اهڙو وٽ ڪري ويا جيئن ريتي بجري واري کي ڏيان ڀرو سيٺ ٿي وڃان ٿو مان به. روشندان پيا ته ڊوزر بوزر بيٺو اٿس. سامهون سيٺ به ويٺو آ چي سائين مڇن کي تيل هنيون. السلام عليڪم. وعليڪم السلام ڀائو خوش آ بخير آ طبيعت ٺيڪ آ. خوش بخير. حڪم ڪيو بابا. مال ته سڄو اٿي معنيٰ ريتي بجرو هي سامهون پيو آ. ريتي آ بجرو آ ايلسينڊ آ سڀ ڪجهه آ پٿر آ گهوڙيون آهن ڦٽا آهن ڊرم آهن سڀ ڪجهه آ. کڻڻيون آهن گهوڙيون 6 فٽ جون کڻڻيون آهن 5 داڻا. ۽ 20 کن ڦٽا کڻڻا آهن. اڇا. ها 50 سيمينٽ جي ٻوري آ ٺيڪ آ. 50؟ ها جي جي وڏو هاڻي نئون ڪم شروع ڪيان ٿو. اڇا. ٽائون ۾ ها جي جي. ٽائون ۾؟ جي جي. اڇا اهو ٻيو ڇا کپي؟ اهي معنيٰ اسان کي جيڪو آ ته 6% جيڪو آ ريتي کپندي آ. 6% ريتي؟ ها. ٽرڪ معنيٰ هجي. ٽرڪ ڏيو راڪيٽ ڀري ڏيو ته ان ۾ به معنيٰ نڪرندي 7 هڪ جيڪو آ سو راڪيٽ ڏيو ٽرڪ. ها. ۽ جيڪو آ سو اهي سامان 5 گهوڙيون، 20 ڦٽا. ڇوڪرا آهن پاڻي جو پيار جيڪو آ سو. ها پاڻي ٻاڻي پيارو. اڇا ٻيو؟ ٻيو روشندان به کپندا آهن. ها روشندان آهن هر شيء توکي هر شيء ملي ويندي بابا. 20 داڻا روشندان هجن. پاڻي ڀريا بابا. ريتي ته سٺي ٿيندي هينئر پٿر. نه سائين دل مراد جي اسپيشل هڪ نمبر ريتي. صفا ائين سٺو. ڪنهن شيء جو تون فڪر ئي نه ڪر نه. سيمينٽ توکي هڪ نمبر ملندي، ريتي توکي هڪ منٽ هڪ نمبر ملندي. اڇا. ۽ پٿر توکي هڪ نمبر ملندو ۽ توکي هر شيء معنيٰ هڪ نمبر ملندي. اڇا. ها. پائيپ به کپندا آهن معنيٰ 8 باء جيڪا آهن سو 50 فوٽ کپندا آهن 8 باء هجن ويڪر انهن جي. اڇا پائيپ به کپندا آهن. پائيپ تو وٽ پيا آهن نه. ها پائيپ هر شيء توکي ملي ويندي بابا. هي ڇاڻيون گهڻيون 3 ٿي. نه هي ته ڏيکارڻ لاء رکيو آهي نه باقي هونء گودام ۾ الاهي پيو. 5 داڻا 5 داڻا اهي به ڏيو. ها. ها هي ڊرم به 5 داڻا ڊرم به ڏيو. 5 داڻا ڊرم. ها تڙ بڙ ڪرائي. ڇوڪرا اهو کڻي بڪ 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 کڻي نوٽ ڪر. ها رک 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 مان مان پياريان ٿو رک. اڇا ٻيو ڇا کپي سائين؟ اهي سڄا هٿ تون لک پهريون ياد ڪري ته راڪيٽ هڪ ٽرڪ ٿي. پين پين ڪاٿي آ؟ پين به نٿو يار. دڪان تان چورائي پين به چورائي وڃي تون الائي ڇا خبر ئي نٿي پوي تنهنجي مان کي. ننڍڙو دڪان آ ڀلي آ مان سمجهان ٿو. چيو ڇا ننڍڙو ڪيئن آ بابا وڏو دڪان آ منهنجو. سامان توهان وٽ پورو ناهي. سامان توکي ڇا کپي؟ هر شيء توکي کپندي. راڪيٽ چوان ٿو ريتي جي کپي. راڪيٽ توکي ريتي جي ملي ويندي. ها. ها. ان ۾ رعايت ڪجو. ها. رات ڪجو ها نه. هاڻي راڪيٽ ريتي. ريتي راڪيٽ. ها. 5 گهوڙيون. 5 گهوڙيون. 20 ڦٽا. 20 ڦٽا. ها نه. ٻيو روشندان به چيامانء نه روشندان. ها روشندان گهڻا هجن؟ تقريبن ته مان ٿو چوان ته 2 2 هڻان 2 هيڏون 2 هيڏون. ها تقريبن 40 داڻا اهي لکوس. 40 روشندان. 40 داڻا لکوس. 40 روشندان. ڪم وڏو ٿي مان کي صفا. ها هل ماشاءالله ڪتو نه. هيٺ جي هڪ الله تو روزي برڪت ڏيندو بابا بلڪل بلڪل. رعايت ڪجانء. رعايت به توکي رعايت ڪنداسين بابا. ها ڊرم لکي ٿي 5. ها ڊرم به لکيا مان ته 5. ڇاڻي به 5 لکيس. ڇاڻي 5. ۽ بيلچا گهڻا ٿي؟ بيلچا جيترا چئو. بيلچا 100 داڻو بيلچو لکيس. 100؟ ها. 100 ڇا ڪندين؟ مان چيو ٺيڪي تي ڪم ڏئي جان ڇڏايان ڇو ته بس گرمي آ ڏاڍي اسان وٽ. اڇا. ها ٽائون ۾ 50 ڪيان ٿي. 50 تو وٽ 100 ناهي ڇا؟ نه 100 ملي ويندو اها ڳالهه ناهي پر توکي ايترا جي خامخا مسواڙ ڀري نه. بابا ڏي مان کي پئسو جام آ تون پئسو جي پرواهه نه ڪر ها. هل 100 ڪيان. مسواڙ ته ڏيندين نه بابا. ها هي ته مسواڙ ڏيندين نه. 100 نه مان اور تنهنجي فائدي ۾ به ٿورو سوچان پيو نه. 100 وڏو آ ڇا؟ ها نه. هل مان به نئون ڪم شروع ڪيان ٿو 50 لکي. هل 50 ڪيون ٿا. تغاريون اٿئي تغاريون. تغاريون آهن ٽرالي آ. ها ريڙهي آ. ٽرالي لکيس 5 ٽراليون لکيس. ها. ۽ 50 بلچو لکيو ٿي ته وري 50 تغاريون به لکيس. ها. روشندان لکيس. روشندان لکي آ. 40 داڻا روشندان. واه ڙي واه واه ڙي واه هي معنيٰ تون هن تي نه ڏيندين هي هتي بيهايو ٿي نه هي ته هاڻي لوڪل جي لاء يار هتو سامان کڻي ويو هتي پهچايو هتو سامان کڻي ويو هتي پهچايو. فٽ کان به ننڍو هي ننڍو لڳي ٿو هن ۾ نه موڪلجانء. نه هن ۾ نه موڪلجانء ابا جيڪو ايندو ته راڪيٽ ايندو ته تصوير ايندو هي ته لوڪل جي لاء هوندو آهي نه. ها هن ۾ ڀلي تون سامان موڪل گهوڙيون ٻوڙيون ڦٽا ٻٽا هن ۾ موڪل. ٻيو ڇا بس. ٻيو ته سامان اهو ته جا ڦٽا 20 به ته پورا ڪونه ٿا لڳن. نه هي گودام تي پيا نه سونا هي ته اسان دڪان تي ڏيکاريا گودام ته جدا آهي نه. ها ها سيٺ آن. ها تون ئي آن مالڪ. ها ڀا ڇو بس ٻيو اوهان چانهه پيئندو؟ توهان چئو ٿا ته هاڻي پيئنداسين چانهه. هوٽل واري چانهه ڪئي آهي. چانهه گهاٽي چئي آهي. نه نه چانهه استاد جي هڪ نمبر چانهه هوندي آهي. وري هتي وري جيڪڏهن چانهه پيئڻي هجي نه ڪاٿان به سيڙي جي هن هوٽل تي چانهه پيئڻ ايندي نه هڪ نمبر توکي چانهه ملندي. واهه ڙي واهه. ها اڇا ليبر وغيره لاء تو چانهه گهرائڻي پوي نه ها. ته هن جي هوٽل چانهه گهرائڻي مان ته ٿورو پنڌ پري آ توهان کان پري آهيان مان 2 ڪلوميٽر پري آهيان. اڇا. ها صفا چانهه تيار ائين؟ پئي يار. ها نه نه آنلائن سسٽم لڳو پيو آ توهان وٽ آنلائن سسٽم آ ڀائي. ته ڏيان ٿو چڱي طرح ريت. ٻيو خير لڳو پيو آهي صفا ٽاٽ. ڪوپ وٺ ادا. ڪوپ وٺ. ها سيٺ ڳالهه ته ٻڌ. جي. يار مان وٽ هتي 5-5 هزار وارا نوٽ ٻڌا آهن. ها. تون هينئر مان کي 2000 ته ڏي هن کي ڇوڪري کي ڏيان جو ڪار بيٺي آهي. ها. پيٽرول وجهائيندو. اڇا ها کوڙ ڇو نه. مان توهان کي ڏيان ٿو ڇو ته منهنجو ڪم توهان سان لکن جو ڪم آهي. ها بابا. ها نه. بسم الله. ها بابا هي 2000. بس مان هن کي ڏيان پوء حساب ڪري ٿا. ها. ها جو ڪم لاٿو تو جو ڪپ هاڻي لڀندو مان به نه. گراهڪ لڳي ويو اهڙو جو جيڪو ڦٽا ويا سڀ ريتي بجري سڀ ڪجهه هليو ويو باقاعدگي سان نوٽ هلندا هن ۾. ها هي رک ڪاپي وابي رک پين جيڪو آهي ان کان وٺي ٻئي پنهنجي نئين پين رکي وٺي رکجان ٺيڪ آهي. اري با ڪاڏي وئين ڇوڪرا؟ هي ڏسيس ڪاڏي ويو دير ڪئي. الله هن ڀاء نڪري ويو ڏسان ته ڀاء. ڏسيس دير ڪئي الا ڪاڏي ويو. ابا هيڏي ظاهر ته ناهي خبر الائي ڪاڏي ويو. ظاهر ناهي ڪاڏي ويو. ظاهر ئي ناهي هيڏي. اڙي چريو ته ناهي ڪاڏي ويو. يقين ڪر ظاهر نه ٿي. هڻي ويو ٿي چونو توکي. چونو هڻي ويو. چونو هڻي ويو ٿي ٺڳ لڳي ويو مان. اڙي اڄ مان هزار وٺي ويو. هيڏي ويو هيڏي ڀاڳ. خبر ناهي ڪاڏي. ويو ڪاڏي ڀاڳو سر. ڪاڏي ويس؟ الائي ڪاڏي ويو؟ بابو ڪنهن جاء جو الائي ڪاڏي ويو؟ هيڏي هل هيڏي. ها؟ هيڏي ڪاڏي هوٽل موٽل تي ڏسو ته هن ڀاڳو هوندو نه. پوء اندر اچ هيڏي. اچ هيڏي هيڏي. پڇا ڪري. ابا هتي اهو بسڪوٽي ڪلر وارو هڪڙو همراهه هيو آيو هتي؟ نه بابا نه آيو ڀڄي ويو ائين ويو رستي سان. هيڏي ويو؟ هلي هلي. اڙي پئسا کڻي ڀلو ويس. اڙي ڳالهه لانتير ڪئي جا آيو هيڏي آرڊر پيو ڏي ني ريتي چئي پيو ته راڪيٽ وري ڦٽا هي الائي ڇا نڀاڳو ڪئي جا آيو 2000 به نه هيو ته اسان کان چتي هڻي هليو هن کي 2000 وٺڻا آيا 4000 پئسا ورهائي ڏيندا. ها به ٻئي پاڙي به ناموني کي پيو. هاڻي ڪيئن کائي. هلون ٻي جڳهه تي ڏسون. بس ويو ته خبر ناهي. واهه جو ريتي واري کي ڏئي آيم تپ 2000 جي تاريخ نڪري وئي نه. ها وت ته مان کي ڳوليندو. اڙي ته گگ ڳاريندا ٿا وتن ٻئي ڳولن ٿا مان کي لڪان. نڀاڳا سوا ڇتا ٿا لڳن. اوهان ڪل مان کي نه ڏسن. ڪاڏي ويو نڀاڳو ڪنهن جاء جو. Oh my God. ڀائي دادا اچن الله ڪري مان کي ڏٺا به ڪندا دوستو مان. اڙي يار هيڏي مان هيڏي هڪ جو هڪ جا ڦٽا تصويرون، راڪيٽ، ڦٽا، تاليون، هيترو توکي سامان آهي نه ته آيا ڇڙو فراڊ آهن. فراڊ. اري بابا مان چور نه آهيان. اري بابا مان هڪ خيال سان آيو هوم مان اتي اچان ته سائو بيلچو کپي ٿو. ها سائو بيلچو. اهو آرڊر ڏيندم نه بابا. ڇا ۾ ڏيندي ڏن 2000 رپيا وٺي ڪري بس ائين آ ڪئي. لکايو آ آرڊر وٺندم مان جهنگ ۾ پڪڙيو ٿو يار. آرڊر جا سڪا تون 2000 وٺي ڪري مان هاڻي ڏيان ٿو تو وٽ 2000 نه هيا. ڇو هاڻي 2000 پوليس نه يار ائين نه ڪيو. اري ٻيڙا نه ڪندم بابا.